ها اتي براچ ٻوري تي 22 آر ڊي تي بيٺو آهيان، 22 آر ڊي تي پاڻ. نه ني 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 نه، يا توکي شابس هجي، شابس توکي هجي. هو تنهنجي ڳوٺ ويوس، اتان تنهنجي پڇا ڪيم، وري به بريش سڌي موري ته اتي دڪان تي تنهنجي پڇا ڪيم، وري ڇتي چند ويوس، وري به خبر پئي ته همراهه هتي بيٺو آهي. پوء خير ته آهي، ڇا آهي؟ يا سڀ خير، اڄ مون چيو آئون تو خالي وي آء پي ماني کارايان، وي آء پي. نه نه، قسم وڃي، ڪهڙي هوٽل تي؟ ها، ڪهڙي هوٽل تي؟ ڇا جو نه؟ مون چيو ڪهڙي هوٽل تي تو کارائين؟ هوٽل تي ڪونه، ماما جمعو گذاريو، ان جي ٽيهه جو ختمو، مون چيو ات ماني کارائين. اي ڀيڻا، تو ماڻهو کي ته شرم ئي ڪونه ٿو وٺندو، ختمن جي پٺيان ئي ڀيڻا، ڏسڻو آسڻو ماڻهو اسين ختما کي ڳولي. يار ظفر اڄڪلهه تون ياد ئي ڪونه ڪئي ڇو؟ ياد ڇا ڪرڻو، توکي ڪٽ چانهه جو پياريان ته اهو تولاء الاهي آهي. اسان کي ٻئي ڪم ڪار پائين دنيا جا، سڄو ڏينهن تنهنجي پويان هونداسين ڇا؟ نا ني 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 نا، ادا. ها ادا. ڏاهو ٽي ٻلي. ڇا ڪريان؟ شاديء لاء ها ڪر نه تون. شادي؟ ها. نه ابا نه شادي. اي هاڻ وڏو ٿي وئين، ها تون شادي ڪر نه. شاديء لاء مون چيو ئي نه صحيح. نه بابا، تون شادي ڪندين تڏهن ته امان منهنجي شادي ڪرائيندي. تو خبر آهي شاديء واري ماڻهن جا حال ڪهڙا آهن؟ تون ٻه ڏينهن لاء شادي ڪري ٽئين ڏينهن نيسڪو لاء طلاق ڏئي لاء آئون ته گهوٽ ٿيان.